بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ یہ 46می درس سیرت الرسول صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ما شما زانت، اللہ سبحانہ و تعالی ہمے وہدی ہجرہ کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ چہ مدینہ ءَ، اول دو سئے ماہ اللہ سبحانہ و تعالی رسول اللہ مسلمان اجازہ نہ داتگہ جہاد ءَ، قتال ءَ اجازہ نہ داتگہ۔ خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين واصفح الصفح الجميل اصبر على ما أصابك۔ یعنی رندا یہ کافر، مشرک، مکہ مردم، ہمایان ہمساہیگ، مدینہ حول باز شہر، ملک ہستیں، قریہ ہستیں، قبیلہ ہستیں، درو دلمانگ بیتہ ما مسلمانان سرا حملہ بکنیں۔ اسلام اگہ نوکیں، تونے ہنی مئی برباد کنیں، ابادہ کنیں، ہاں، اسلام وجودا گار بکنیں۔ و مسلمان یہ ساعتا یک ملک نوکینے ہے، یہ ملک حفاظت لوٹی، دین حفاظت لوٹی، اسلام حفاظت لوٹی، عقیدہ مسلمان حفاظت لوٹی۔ آیان ہر مسلمانی ہے، یہ بازار ہے، یہ شہر نشتہ، واجب مسلمانان حکومت، امام، ہنی کئی رسول، کئی مسلمانان حکومت؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و آئی باید اشان درست حفاظت بکن، آیان زندگی حفاظت بکن، آیان دین عقیدہ حفاظت بکن۔ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ سبحانہ و تعالی بعثت کتہ داعی، رسول، اسلام شنگ بکن۔ راہ دا رسول اللہ مردم ہمیں بازاراں، نزدیکیں بازاراں چہ مدینہ 50 کیلو، 60 کیلو، 200 کیلو نفر راہ دا برو مردماں دعوت کنے، تبلیغ بکنے۔ یہ مردم روان ودن باید حفاظت کنگ لوٹن۔ اشان توکا باید یک ملکی ہے، بیمے بی بی، اشان یہ مردم کائیں، اشان ملکی ہے، بیمے ہے، یہ مردم اشان سرا اعتدا مکنن۔ ہاں؟ اشان احترام بکنن، اشان حبرا قبول بکنن۔ اللہ سبحانہ و تعالی اجازت دا جہاد۔ جہاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شروع کو پیسرا سرایا۔ سرایا معنی چیے؟ چہ مردم رسول اللہ راہ دے بچن گمانا۔ ہو، یعنی رسول اللہ جیش راہ دا، لہتے مردم راہ دا، زہم گون، جہاد لوٹن روان، رایہ گون، بیرق گون، علم گون مسلمانانی، نہ؟ لیکن رسول اللہ جرند اشان گوما ہمراہ نہ۔ دگہ یکے راہ دا، مستر یکے چشان امیر یا قائد جیشا۔ اولی سریہ راہ دا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سریت حمزہ بن عبد المطلب۔ دومی سریہ راہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سریت عبیدہ بن الحارث۔ حمزہ سریہ شو چہ ابو جہل کرا جنگ نبی۔ عبیدہ بن الحارث سریہ شو ہم کافران گوما جنگ نبی۔ لیکن یک سعد بن ابی وقاص یک میچی جتی سہمی۔ ہاں، تیر کمان جتی۔ شی اولی تیر کمان اسلام توکا جنگ بیتا سعد بن ابی وقاص۔ پدن چی شا کافرا دو نفر مسلمان بیتا، آتکا مسلمانان گوما۔ چہ شا دو نفر مسلمان بی۔ یکے کہ المقداد ابن عمرو مسلمان بی، آتک مسلمانان۔ یکے دومی کہ عتبہ بن غزوان۔ یہ یک مزنی فائدہ، یہ عظیمی فائدہ۔ مقداد بن عمرو رسول اللہ فارس بیتا۔ ہاں؟ عتبہ بن غزوان دومی سریہ رسول اللہ راہ دا، دومی سریہ مسلمانان گوما دومی سریہ شو ہمراہ بی۔ ہاں؟ سومی سریہ سعد بن ابی وقاص رضی اللہ عنہ۔ ہاں؟ چارمی سریہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ دا، ہمیں مزنیں سریہ، ہمیں قصہ مشما پیسرا گوا، عبداللہ ابن جحش۔ عبداللہ بن جحش مات امیمہ رسول اللہ ترین پیت گوہارنی۔ راہ دا ہشت نفر تا۔ ہشت نفر تا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہچ نگو، گوشتی، ہاں، یہ کتابا کاگدا منیگا بزیرے، مکہ نیمگا بروے۔ دو روچ بروے۔ دو روچ کامل راہ بروے۔ دو روچ رند یہ کتابا پچ کن بوانی۔ ہما چیز ما شمارا گوشتہ، ہاں، ہمشی عمل بکنی۔ و ہر کس اگو من نیایوں، مجبوری مکن۔ فکتاب عبداللہ بن جحش کتاب وانت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، بروے چرسے مکہ کرا وادی نخلہ۔ وادی نخلہ ہمی جاگاہ درمیان طائف و مکہ۔ وادی نخلہ گوزہ رند مکہ حرم شروع بی۔ برو وادی نخلہ، ہمودا بنندے، بچارے دراہیں اخباراں، گوش بدارے، کافر چے گوشگا، قافلہ اداں بچارے، یہ راہاں بچارے۔ نہ، نز مکہ۔ و رندا بیائے واپس ہمیں خبراں، ہمیں حالاں، ہمیں میچیاں بیارے من واسطہ۔ فہنچو وانتی عبداللہ بن جحش گوا سمعا وطاعة لرسول اللہ۔ ہاں، ما گوش داشت، ما اطاعت کنیں رسول اللہ۔ صحابی گوا گوشتے ہر کس کہتے بیتے، ہر کس نہ رہتے، رسول اللہ منا اجازت داتا بروے واپس۔ درستاں گوا ما کائیں۔ ہمیں راہ روگایاں، ہر دو نفر یک ہوشترے گونے۔ سعد بن ابی وقاص، عتبہ بن غزوان یک ہوشترے گونے، شان ہوشتر گار بی، ویل بی۔ شان ہمیں ہوشتر دنبا تاتکن لوٹن ہوشتر بیار۔ فما شما زانت رندا شتا وادی نخلہ یا، ہمیں ماہ جمادی الاخر ما شما زندگی کنیں، ہمیں ماہ ہمودا رستہ چارتے دا دیتے یک قافلہ یے۔ پیداگن قریش قافلہ یے۔ یہ قافلہ مستر عمرو بن الحضرمی، چار نفر، بازیں ہوشتری، تجارہ یے۔ نزدیک آتکا رستہ عکاشہ بن محصن، سری کوٹہ، وت سری ظاہر کو بلی گوشن ما عمرہ مردمیں۔ شک نکنہ مئے سرا ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم مردمیں یا آتکہ یا چاروکیں۔ اوشان وت وت گوا گوشتے نہ یہ معتمرہ عمارہ، ہاں، آتکگہ عمرہ یا۔ پہ دہمی نزدیک ہر بہ مان بیتہ داخل مہ حرمہ۔ حرمہ جائز نہ مردم قتال بکن۔ و ہر بہ قتال مکن، یعنی آخری روچیں جمادی الاخرہ، بلکہ باندا رجب، رجب ماہ چیے؟ ماہ حرم، رجب توکا، یعنی قتال، جنگ، ابتدا جائز نہ، ابتدا شروع بکنہ قتال۔ لیکن آخری روچیں جمادی الاخر، باندا بلکہ رجب بی یا باندا سیمی روچیں، یعنی احتمال ہستے نا، بلکہ سیمی روچیں جمادی الاخر، بلکہ اولی روچیں رجب ہے۔ ایشان وت وت شاور کو گوشت ما ہر بشان ویل بکنے، یہ روان داخل با، حرما مان با، رد ما نتونے چی، بلکہ ہاں شک کنه، روان وت مردما حال ده۔ گوشت بیا شان سر ہجوم کنے، گرنے قبضیہ کنے۔ شان سر ہجوم کو، ایشان جنگ کو۔ عمرو بن حضرمی کشگ بی۔ ہاں؟ واقدہ صحابہ کشت۔ دو گرگ بیتہ۔ چہ ایشان دو گرگ بیتہ۔ حکم بن کیسان و دومی گرگ بی آئی امرا۔ چارمی تاتک نوفل۔ عمرو بن حضرمی برادر تاتک۔ شو مکہ حال دا۔ ہاں؟ یہ پدا ہمیں مردم گپتن، یہ قافلہ کہ تجارت زورتن، آتکن واپس مدینہ۔ مدینہ آتکن، رسول اللہ گوا، من شمارا گوا جہاد کنے، من شمارا گوا قتال کنے، من شمارا نگوا۔ من گوا شما بروے، اش کنے حبران چیے بیتا، پدا شما قتال کتا ما رجب بی۔ نہ، کافران درو یہ حبر شنگ کو، رسول اللہ قتال کو، رجب ماہا، رسول اللہ مردم کشتہ رجب ماہا، رسول اللہ حرمت نکن، ما حرمان حرمت نکن، مسلمانان یہ حرمت نکن، ما رجب ماہ کشت، مئے تجارہ قافلہ بو، مئے مردم، ہاں، اسیر کتن، قبضہ کتن، برتن تی وت ملکا، ہاں، یہ حبر شنگ کو دراہیں ملکان مردمان، محمد چوشیں خطیریں مردمیں، چوشیں کاربار کن۔ فرسول اللہ درد بی یہ حبرا، صحابہ درد بیتن۔ یہ صحابہ جہاد شتن سک ناراحت بیتن، ما چوشیں مزنیں کبیرہ غلطے کو۔ سک بی انداز درد بیتہ۔ ہاں؟ صحابہ مردم درستان شما ملامت کو۔ شما پرچے رسول اللہ نگو شما قتال کنے، شما قتال کو۔ ہنی دراہیں دنیا مردم حبر کنگا، مردم لوٹن گوش بدارن، بس چہ رسول اللہ چیے کتا، چیے نکتا، مردم ہر کس حبرا شنگ کا، دعایا کنا۔ فہمیں ساعتا اللہ سبحانہ و تعالی آیتی نازل کو، ہمیں آیت، يسألونك عن الشهر الحرام قتال فيه قل قتال فيه كبير۔ یعنی گوشی اللہ سبحانہ و تعالی مردم جوست کنه، ایا جائز شہر الحرام مردم قتال بکن؟ اللہ گوشی انہ، قتال گناہی چیزے۔ قتال مسلمانان واسطہ جائز نہ، قتال بکنه، شروع قتالا۔ دفاع نفس نہ، شروع قتال، قتال فيه كبير۔ لكن اللہ سبحانہ و تعالی شمارا گوشگه، شما پرچی ترسگه یہ حبرا؟ یہ کافر، یہ مشرکان، یہ مکہ مردمان، آیا یہ ماہ احترام کتا؟ یہ ماہ چہ شمارا ملکا نگلینت؟ یہ ماہ شمئے مال تجارت درو نبرتہ؟ یہ ماہ توکا شمارا سزا ندا؟ یہ ماہ توکا شمارا کوشش نکو بل کافر ببے، مشرک ببے، اسلام ء دین ء انگار بکنے۔ یہ مسترین جرم اللہ کرا، مسترین جریمہ اللہ کرا۔ آیان کار مسترین کار بیتہ۔ و اگہ ولا یزالون یقاتلونکم، اگہ شمارا کوشش کنہ، شمارا قتال بکنہ، شمارا سزا بدہ، شمارا پداں کافر بکنہ، شما ملکا، دینا، اسلاما برباد، و ہمے پکرا، ہمے ہبر آیان دل توکا نشتہ، ہمے کارا، ہمے دنبا گرگ آیان۔ شما مسلمان یہ ہبرا پریشان مبے۔ نہ، اللہ گوشی، یسألونک عن الشهر الحرام قتال فیه، قل قتال فیه کبیر، ہاں؟ وصد عن سبیل اللہ وکفر به والمسجد الحرام وإخراج أهله منه أكبر عند الله۔ یہ کار درو کئے کنگا ہیں؟ کافر کہ۔ والفتنة أكبر من القتل۔ شمارا مسلمانان کوشش کنہ پدا فتنہ بکنہ، کفرا داخل بکنہ۔ یہ مسترین چہ قتلہ۔ والفتنة أكبر من القتل ولا يزالون يقاتلونكم۔ پدا یہ ہم کوشش کنہ شمارا قتال بکنہ، انگار نکنہ۔ نہ حرم ماہ چارہ، نہ بے حرم ماہ چارہ۔ ولا يزالون يقاتلونكم۔ چہ کدی؟ حتى يردوكم عن دينكم إن استطاعوا۔ کوشش کنہ شمارا چہ دینا اسلام خارج بکنہ، وت آخری کوشش۔ اللہ گوشی، ومن يرتدد منكم عن دينه فيمت وهو كافر فأولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك أصحاب النار هم فيها خالدون۔ ہاں؟ فرسول یہ آیت نازل بی، مسلمان درو خوشحال بیتاں، یہ مجاہد خوشحال بیتاں۔ رسول اللہ ہمیں مال تجارت قبضی کتاں، یہ دوئیں نفر اسیر گپتاں، داشتاں تے وت کرا۔ رندا کافران راہ دا نفر مئے اسیران بدے، یعنی فدای کنے۔ گوشت رسول اللہ، انہ، مئے دو نفر اگہ گاریں۔ دو نفر کیاں؟ سعد بن ابی وقاص، عتبہ بن غزوان، ہمیں ہوشترے گار کو، گار اگہ نیاتکگا۔ ہاں، سر جنگ آیا۔ چہ آتک رستہ، دل جم بیتہ، رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دوئیں نفر فدا داتہ۔ یہ سریہ۔ رندا، رند یہ سریہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جرند درات غزوہ یا۔ فہر بر رسول اللہ جرند در بیتے، جنگ وقت مستر ببی، جیش مستر ببی، بے شک ہر بر رسول اللہ در کے غزوہ یا لازم مستر کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رسول اللہ شروع کو وقت غزوہ و جرند درات۔ فہر جنگی رسول اللہ وت در بیتیں و جرندی در بیتیں، شی نام چیه؟ غزوه۔ غزوه نام دی۔ و یہ غزوه رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم چنچو غزوه کتا و زندگی ها؟ ہمیں چہ شروع کتا رند اول سالا، یعنی 9 سال توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، 9 سال توکا ہمیں وحدی شروع بی جہاد، اللہ نازل کو جہاد، مشروع کو جہاد، 9 سال درو، نہ، ہمیں 9 سال توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چنچو غزوہ کتا؟ 29۔ 29 غزوہ کتا۔ لیکن لہتے کتاب آتکا کمتر، کمتر غزوہ چنچو گوشتگے؟ 19۔ 19 غزوہ رسول اللہ دراتکا۔ ہاں، لیکن 29 غزوہ بیتا۔ پرچے 19 گوشتا؟ ہمے سببا لہتے عالما دو غزوہ یک غزوہ حساب کتا۔ دو غزوہ یک غزوہ۔ چو غزوہ احد و حمراء الاسد یکیں غزوہ کتا۔ چو غزوہ الاحزاب و بنی قریظہ یکیں غزوہ کتا۔ نہ؟ لہتے غزوہ نزدیک نہ، چو تبوک، دومت الجندل، یکیں غزوہ حساب کتا۔ لہتے غزوہ، لہتے عالما گوشتا یہ غزوہ حساب یکیں غزوہ۔ لیکن مجموع غزوات درو کاملیں حدیث کتاب وارد بیتگن غزوات الرسول کامل درستی 29 غزوہ بیتا۔ 29 غزوہ بیتا، نوہیں سال توکا ہم وحدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ لیکن سریہ، ہمیں رسول اللہ راہ داتگن سریہ۔ سریہ چنچو بیتگن؟ سریہ و غزوہ چہ 100 سریہ و غزوہ گیشتر بیتگن۔ سریہ، ہمیں رسول اللہ راہ داتا، مستر وت صحابی کتگن، وت جرین نشتہ، وت غزویاں 100 غزوہ و سریہ تقریباً 100 بیتگن کلہ گیشتر۔ لیکن دراہیں سریہ تفصیلی بیان نکتا، چی ہنچی سریہ بیتا، لہتے سریہ ہنچی بیتا، یعنی دو سے صحابہ بیتگن، زید شتگن، پدا واپس آتکگن۔ یک سریہ یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ دا۔ ہاں، ہما دمان شتہ، ہمیں یکیں روچہ واپس آتکن۔ ہاں، صحبہ دراتکن، شپا آتکن، سریہ۔ و ہاں واپس آتکن، بازیں غنیمہ یک گونتا۔ بازیں غنیمہ گونتہ۔ فرسول اللہ صحابہ گوشتی، ماشاءاللہ، یہ سریہ، بچا صحبی در آتکن، شپا آتکن، انچو غنیمہ گون یہ سریہ۔ نہ؟ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم دراہیں صحابہ گوشتی، من شمارا یک غزوہ سریہ شمارا سوج بدیوں، چہ اشیا نزدیکتریں و ثواب گیشتریں؟ گوشتی، بلے یا رسول اللہ۔ گوشتی، ہر کس، ہاں؟ وضو بکن، بروت مسیت تا ضحا نماز بوانی، نہ؟ اشی یہ نماز یک غزوہ حسابی، اشی ہم زیتر واپس کئے وت لوگا، روت نماز کن واپس، ضحا نماز برو۔ زیتر کئے۔ لكن رسول الله صلى الله عليه وسلم غزوات، ها؟ شروع بی اولی غزوہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم شو غزوہ چیہ؟ غزوة الأبواء۔ غزوة أبواء۔ یہ اولی غزوة رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم درات۔ چنچو نفر رسول اللہ گونا یہ غزوہ یا؟ 60 نفر۔ درو مہاجرتا۔ 60 نفر درو مہاجرتا۔ رایہ، علم، بیرق مسلمانانی اسپیتیہ رسول اللہ کئے دستا دا؟ داتی دست حمزہ بن عبد المطلب۔ لوائی چیز کو۔ مدینہ شہر مستری، ہمیں وہدی رسول اللہ در کہتے ہر غزوہ مدینہ سر یک مستری یک۔ گوشت تو مدینہ مسترہ، چو رسول اللہ دابا تو مسئول دراہیں مدینہ سرا۔ مدینہ مستری کئے کو؟ سعد بن عبادہ۔ سعد بن عبادہ مستری کو مدینہ۔ دراتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم، شو چہ رسے ابوا۔ ابوا 250 کیلو چہ مدینہ یا۔ ہمیں جاگاہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما وہدی کسانیا مدینہ آتک وت ماتا مدینہ زیارت کو واپس لوٹا رواں مکہ ہا، ہمیں راہ، ہمیں جاگہ برابر مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم مات وفات بی۔ ہمدا کل قبر کو ہمدا۔ و رسول اللہ وت مات قبر زیارت کو۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، من دعا لوٹے، یا اللہ، من اجازہ دے من مات قبر زیارت کنو، فاللہ سبحانہ و تعالی اجازہ دا۔ دعا لوٹے، یا اللہ، من اجازہ دے، ای واسطہ استغفار وانو، اللہ اجازہ ندا۔ ہاں؟ فہمیں جاگہ آتکن چہ ابوا رستہ۔ ابوا رستہ جنگ نبی، ہاں، قتال نبی یہ جنگا۔ یعنی یہ غزوات، من گوش ما چنچو غزوت رسول اللہ غزوہ کو؟ 29 غزوہ یا۔ چہ 29 غزوہ، چہ 29 غزوہ یا، چنچو غزوہ یا رسول اللہ جہاد کتا، سیف گوما جنگ کتا، کافران گوما، چہ 29، نو غزوہ یا۔ نو غزوہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ کتا سیف گوما، ہاں، جہاد کتا گو مشرکینا، جنگ بیتا نو غزوہ یا۔ چنچو سر کہ 20 غزوہ یا رسول اللہ شتا آتکا، یہ غزوہ توکا رسول اللہ زہم گوما جنگ نہ کتا، جنگ نہ بیتا رسول اللہ گوما۔ نہ، لیکن 29 غزوہ چی؟ جہاد کتا، زہم چیز کتا صلی اللہ علیہ وسلم، قتال کتا صلی اللہ علیہ وسلم۔ فآتکے دا ابوا، ہاں، کافر یک منطقہ ہستیں، ہاں، بنی ضمرہ، بنی ضمرہ، یہ قبیلہ یہ مزنی ہمدا نشتگن۔ گو رسول اللہ گو بنی ضمرہ چی کو؟ اتفاق کو، صلح کو۔ یہ بنی ضمرہ، یہ من محمد رسول اللہ، چہ محمد رسول اللہ، بنی ضمرہ، شما وت ملک آمنے، شما جاگاہ سالمے۔ نہ؟ او ہر بہ شمارا کمک کے چیزے مددی لوٹے مسلمان، رسول اللہ مستعد شمارا کمک کنے۔ بشرط نہ مسلمانان سرا حملہ کنے، نہ گو مسلمانان دشمنا ہمراہ ببے۔ ہاں؟ و ہر بہ اسلام مسلمانان شمارا لوٹے تے کاری میچیے، ہنچو ما شمارا کمک کنے، ما ہر بہ کاری لوٹے شما میں گو ما ہمراہ۔ یہ صلح کو۔ و ہر صحابی بیایتیں دا دعوہ بکن، تبلیغ بکن، اسلام شنگ بکن، حفاظتی شمئے سرے۔ نہ؟ واپس آتک۔ 15 روچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں رحلہ یا جہاد غزوہ یا شو اولی غزوہ، غزوت نام چیے؟ الابواء۔ دومی غزوہ، غزوت چیے؟ بواط۔ غزوت بواط۔ بواط رسول اللہ درات کے غزوہ یا اشکتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم قافلہ یہ، مشرکان قافلہ یہ، ہاں، درات کے غزوہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم چنچو نفر گونے؟ 200 نفر۔ 200 نفر رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ غزوہ ہمراہ۔ پدا لواء، بیرق، علم، رایت المسلمین، رسول اللہ کئی دستا دا؟ سعد بن ابی وقاص دست۔ و دروہ مہاجر تا، انصار گون نیتا یہ جنگا۔ مدینہ سرا مستری کئی کو؟ سعد بن معاذ۔ اولی رحلہ سعد بن عبادہ کو، ادا سعد بن معاذ۔ سعد بن عبادہ خزرج اگے، یہ سعد بن معاذ اوس مردمے۔ مستر مدینہ، مستری سعد بن معاذ کو۔ دراتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہاں، یہ غزوت، غزوت نامی چیئے؟ غزوت بواط۔ 200 نفر گون رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہاں، ادان جنگ نبی، نہ، لیکن یک مزنی رعب، ترس، بیم بی، یہ دراہیں منطقہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم 200 نفر گون زہم جہاد دراتکگن و دراہیں منطقہ تأمین کنن۔ دراہیں مدینہ نیمگا، ہاں، تأمین کنن۔ یکی دل مانگ ببی، ما حملہ بکنیں، ما ہجوم بکنیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانان سرا۔ ہاں؟ پدا واپس رسول اللہ صلی اللہ علیہ وسلم آتک مدینہ۔ مدینہ آتک، پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشکتی قافلہ، ہاں، یہ جنگ عشیرہ یا جنگ بواطہ، ما گو جہاد نبی، قتال نبی، لیکن دیم دیم بیتن، نزدیک بیتن۔ کافران مستر کئے؟ امیہ بن خلف۔ 100 نفری گونہ، 2500 ہشتری گونہ۔ درو تجارہ قافلہ، 2500 ہشتری گونہ، 100 نفر مقاتلی گونہ۔ ہاں؟ لیکن جنگ نبی، یہ واپس شتہ۔ ہاں؟ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم واپس آتک، لیکن یہ بیم، یہ ترس، یہ، یعنی آیان دل توکا نشت۔ مئے ہنی تجارت، مئے قافلہ امان نی مارا۔ یہ راہ، مئے راہ نہ پیسری کہ ما ہر شتہ رحلت شتاء و صیف ما راحت بیتگے۔ نہ، ہچ کس مارا جوست نکتہ، ہچ کس مارا خبر نکتہ۔ ہنی یک جیشی، یک قوتی ہستے۔ باید یہ جیش قوت ما احترام بکنے، یا گو آیان گو ما صلح بکنے۔ ہاں، گو آیان صلح بکنے۔ عاجزی وتی گا بمنے، وت کستری بمنے۔ اجازہ بدے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مسلمانا و دینا و اسلاما نشر کنہ، و دعاتا و تبلیغا راہ بدے۔ نہ؟ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مستری ہدف، مقصد ہمشی بیتا۔ واپس آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آتک رسول اللہ مدینہ، اشکتی یک قافلہ یہ مزنی در آتکہ چہ مکہ لوٹی روگہ شاما۔ یہ قافلہ مستر کئے؟ ابو سفیان۔ قافلہ مستر کئے؟ ابو سفیان۔ ابو سفیان مستر قافلہ و ہم بازی ہشتری گونی، بازی مالی و 40 نفر ہمشی یہ قافلہ ہمراہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دراتک، چنچو نفر گوما؟ 150 نفر۔ 150 نفر دراتک۔ آتک ہمے منطقہ چہ آتک رسے، ہمے راہ توقع کن رسول اللہ ہمے راہ گوزہ یہ قافلہ۔ منطقہ نام العشیرہ۔ منطقہ نام آتک ہم درسے۔ لواء، بیرق، علم رسول اللہ کئے دات؟ صحابی؟ کئی دا صحابی؟ ہاں؟ حمزہ دا۔ حمزہ بن عبد المطلب دا۔ لواء کئی دا؟ حمزہ بن عبد المطلب۔ لواء چیز کو۔ و مدینہ مستری کئی کو؟ ابو سلمہ المخزومی۔ ابو سلمہ ہمے صحابی اولی مہاجر ہے، ہجرت کو شو مدینہ۔ چوک جنین ام سلمہ، ام سلمہ رندا وفات بی، رسول اللہ ام سلمہ سانگ کو، ام المؤمنین ام سلمہ۔ ابو سلمہ مستری کو مدینہ۔ ہاں؟ در آتک، آتک۔ ہاں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ آتک ہمے منطقہ یا، عشیرہ یا، ابو سفیان حبر اشکو۔ رسول اللہ در آتک چے؟ ترس بیم مہنی۔ پیسر روان وتی راہاں چاراں، نفر راہ دیاں۔ مسلمان آتکگا، رسول اللہ آتکگا، ہاں؟ راہ بستہ یا نبستہ، ہنچو دلجم برندہ، ہنچو قافلہ کم کم وتار کشی۔ چہ آتک رستہ دا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ منطقہ نشت، دو سے روچا نشت، ہاں، ہمیں منطقہ یا اقامہ کو، عسکر کو، و تنبو جتا، لیکن ابو سفیان دگہ راہی زورتی شو وتارا شام نیمگا۔ رسول اللہ کو ہمیں قبائل، ہمیں منطقہ گوما چی کو؟ صلح و معاہدہ کو۔ واپس آتک رسول اللہ۔ واپس آتک رسول اللہ مدینہ یا، مدینہ آتک رسیت، اشکتی، یہ وقت رسول اللہ دراتکا و جیش گوما، یکی ہست نامی کرز ابن جابر الفہری حملہ کتا مدینہ سرا۔ چی حملہ کتا؟ ہمیں مدینہ ڈنا پٹا بازیں رمگے ہم مسلمانانی ہشترا، پسا، دلوتا، شپانک گو، ہمیں دلوتان ہشتران سرا حملہ کتا، لہتی زورتا و تاتکا شتا۔ ہنچو آتک مدینہ رسول اللہ رسیت صلی اللہ علیہ وسلم، یہ خبر حالی اشکو، گوشتی برینو، در آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہاں؟ ہمشی رندا کرز ابن جابر الفہری۔ ہمراہ بی رسول اللہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم لواء بیرق علم مسلمانی کئی دست دا؟ علی بن ابی طالب۔ علی بن ابی طالب۔ مدینہ مستری کئی کو؟ عبداللہ ابن ام مکتوم۔ ہمیں کور ضریر، اللہ قرآن نازل کو عبس وتولى۔ مدینہ مستری عبداللہ ابن ام مکتوم کو۔ دراتک ہمشی رندا کرز بن جابر الفہری۔ شو چا رسیت منطقہ نامنی صفوان، ایشی غزوت نام صفوانی کنا، ہاں یہ غزوت نام کنا بدر الاولی۔ بدر و ہاں نامنی صفوان۔ اچھا آتک ہمدا رسیت، ایشیا کرز بن جابر الفہریا تاتک۔ ہاں، نرستے۔ شو وتاری دیر رسیت۔ لیکن یہ بیم، یہ ترس، یہ چیز آئی دلا نشت، رندا واپس آتک مدینہ اسلامی آرت۔ واپس آتک اسلامی آرت، پدا شہید بی گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم حنین وقت من ہیالا۔ ہاں؟ کرز بن جابر رد آتک مسلمان بی۔ یہ جہاد مقصد بیتا، یہ غزوات مقصد بیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہاں، نشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ رحلہ، ہاں، دو سے روچ واپس آتک مدینہ۔ مدینہ واپس آتک، رسیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ، ہاں، یہ ماہ ہنی ماہ جمادی الآخرہ یہ غزوہ۔ جمادی الآخرہ گوست، کہتے ہیں رجب، ہاں، شعبان، ہمیں قافلہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اولی گا عشیرہ شو، ہاں، نامی چیئے؟ مگوا عشیرہ شو، تاتک شو، مثل یہ قافلہ شو وتاری رسین شاما، یہ قافلہ واپس، وت سامان و چیز و، ہاں، بضاعہ زورتگے چہ شاما واپس پیداگا کجا؟ مکہ۔ فرسول اللہ وت چاریگ وت راہی انگار اشکتے یہ واپس یہ قافلہ پیداگے۔ یہ پنچمی غزوہ ہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم در کہ یہ غزوہ ہے، یہ عظیم ترین غزوہ اسلام توکا۔ مسترین غزوہ اسلام تو، بس مسترین غزوہ چہ زمین اللہ پیداش کتا چہ قیامت روچا۔ یہ غزوت نام چی ہے؟ غزوت بدر الکبریٰ۔ یہ غزوت نام بدر الکبریٰ، غزوت الفرقان۔ ہاں، یہ عظیم ترین غزوہ سرزمین نا۔ یہ مسترین غزوہ چہ قیامت کیا، چہ اللہ عز و جل زمین آزمان پیداش کتا چہ قیامت روچا، مسترین غزوت، ہمیں غزوت بیتا، ہمیں رسول اللہ پنچمی غزوہ درات وجرند قائدہ، ہمیں مسترین غزوہ، یہ غزوہ عظیمی غزوہ تی اسلام توکا۔ یہ غزوہ بارے آیات قرآن نازل بیتا۔ آیات قرآن نازل بیتا۔ یہ غزوہ عظیمی غزوہ اللہ سبحانہ و تعالی، یعنی یک بازیں احداثی ہستیں یہ غزوہ، انشاءاللہ دیم رندہ بیان کریں۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.